جيڪي ماڻهو ڪوڙ، ڪينو، بغض ۽ بيماني تي ويساهه رکي ڪري دنيا ۾ دوکو ڏيئي هلندا آهن، انهن جي ڪهڙي زندگي؟ تباهي انهن جو مقدر ٿئي. سچائي کي سمجهڻ جي لاء سٺي سوچ ۽ صلاحيت جي ضرورت هوندي آهي. جي علامه اقبال چيو ته عمل سي زندگي بنتي هي جنت ڀي جهنم ڀي يه خاڪي اپني فطرت ۾ نه نوري هي نه ناري هي. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه فرمايو ته جان جان پسين پاڻ کي، تان تان ناهي نماز، سٽي سڀئي ساز، تيان پوء تڪبير چئو. وري چيائين ته جان جان پسين پاڻ کي، تان تان ناهي سجود، وڃائي وجود، تنهان پوء تڪبير چئو. غرور ۽ تڪبر ايمان رکڻ واري جي لاء جائز ناهي. انهي کان درڪنار ٿي ڪري صبر ۽ شڪر جو رستو اختيار ڪجي ته سٺو آهي. اهڙي پس منظر کي ذهن ۾ رکندي هي ڪلام مون ترتيب ڏنو آهي، جيڪو مان توهان کي ٻڌايان ٿو. جي دل ٿي دعا کان خالي، خاڪي پو خاڪ ملندئي. جي دل ٿي دعا کان خالي، خاڪي پو خاڪ ملندئي، پاڪي جي پاڪ رهندين، پرور پو پاڪ ملندئي. جي دل ٿي دعا کان خالي، خاڪي پو خاڪ ملندئي، پاڪي جي پاڪ رهندين، پرور پو پاڪ ملندئي. ڪيڏا هتي قداور. منڪر ملي مٽي ويا. ڪيڏا هتي قداور، منڪر ملي مٽي ويا. آهن مثال موجود، ڪهڙا پو ڏس بچي ويا. قارون قيس ڪسريٰ، هاڻي نه هاڪ ملندئي. پاڪي جي پاڪ رهندين، پرور پو پاڪ ملندئي. جي دل ٿي دعا کان خالي، خاڪي پو خاڪ ملندئي. نوڙي ٿيا نڇاور، وجدي وجود جيڪي. نوڙي ٿيا نڇاور، وجدي وجود جيڪي. آهي سلام تن کي، سجدي سجود جيڪي. جيڪي چمن ٿا چوکٽ، چوڻي ۾ چاڪ ملندئي. پاڪي جي پاڪ رهندين. پرور پو پاڪ ملندئي، جي دل ٿي دعا کان خالي، خاڪي پو خاڪ ملندئي. خالق خدا جي بخشي، سهڻي صفت سمجھ ڪر، خالق خدا جي بخشي، سهڻي صفت سمجھ ڪر. بخشش ڪڏهن نه ٿيندئي، نه ايڏي گهمن گرج ڪر، ڪاوڙ ۾ ڏس ڀلا پو، ڇا رازق رزاق ملندئي، پاڪي جي پاڪ رهندين، پرور پو پاڪ ملندئي، جي دل ٿي دعا کان خالي، خاڪي پو خاڪ ملندي. دنيا ۾ چار چند ڏينهن، جي سمجهين اها عنايت. دنيا ۾ چار چند ڏينهن، جي سمجهين اها عنايت. خلق خدا جي خدمت، آهي اها عبادت. محشر ڏهاڙي ساغر، مٺڙو مشتاق ملندئي. پاڪي جي پاڪ رهندين، پرور پو پاڪ ملندئي. جي دل ٿي دعا کان خالي، خاڪي پو خاڪ ملندئي.